يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك مۇسۇلمان بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز زاكات. يەنى ئالدىنقى دەرسىمىزدىكى داۋامى. يەنى بۇ قېتىمقى دەرسنىڭكى ئاساسىي تېمىسى زاكات كىمگە ۋاجىپ، كىمگە ۋاجىپ ئەمەس، ھەم زاكات قانداق مالدا ۋاجىپ، ئۇنىڭكى شەرتلىرى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز ئىنشائاللا. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، زاكات، مانا ئالدىنقى دەرسىمىزدە مۇسۇلمان، مۇئمىن، مۇشۇ كىشىلەرگە پەرز ئىكەنلىكى، بۇنىڭكى پەرز ئىكەنلىكى قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللا، شۇنىڭدەك پۈتكۈل ئۈممەتنىڭكى ئۆلىمالىرى ئىجما كەلگەن بىر مەسىلە. كىمكى ئەمدى بۇ زاكاتقا ئىنكار قىلىدىكەن، ئۇنىڭكى پەرز ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، دىندىن چىقىدىغانلىقى ۋە ئۇنىڭدىن باشقا زاكات بەرگىلى ئۇنىمىسا، ئەگەر ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، مەجبۇر ئالىدىغانلىقىمىز ۋە مەجبۇر ئالغاندىن باشقا شۇ مېلىنىڭكى يېرىمى بىلەن بىللە قوشۇپ ئالىدىغانلىقىمىز. ئەگەر ئۇنىڭغىمۇ بەرگىلى ئۇنىماي قارشى چىقسا، ئۇنىڭغا ئۇرۇش قىلىدىغانلىق ئۈستىدە توختالدۇق. ئەمدى زاكات ئەمدى بۇ ئىسلام دىنىنىڭكى ئىقتىسادىي تۈزۈمى. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكات، يەنى مالدىكى بولغان بىر پەرز، يەنى مالدىكى بولغان بىر ئىبادەت. ئىسلام دىنىدىكى ئىبادەت ئەمدى بىر قانچە قىسىمغا بۆلۈنىدۇ ئالىملارنىڭكى تەقسىم قىلىشىچە. يەنى ئىبادىتى بەدەنىيە، يەنى بەدەنگە ئالاقىدار بولغان ئىبادەت، يەنى ئۆزى بەدەن ئارقىلىق قىلىنغان ئىبادەت، مەسىلەن، ناماز، روزا قاتارلىق ئىبادەتلەر ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال ئۆزىنىڭكى بەدىنىنىڭكى ۋاسىتىسى بىلەن قىلىدۇ. يەنە بىر ئىبادەت بار، ئىبادىتى مالىيە. پەقەت مالغا ئالاقىدار بولغان ئىبادەت. مانا بۇ ئىبادەت، مانا زاكات ئىبادەت شۇ. بۇ پەقەت مالغا قارىتىلغان ئىبادەت. يەنە بىر ئۈچىنچى خىل ئىبادەت بار. ھەم مال، ھەم شۇ بەدەنگە بىلەن ئىككىسى بىرلىكتە قىلىدىغان ئىبادەت. بۇ، مەسىلەن، ھەج. ھەج قىلماقچى بولسا، بۇ پەرز. بۇ پەرزنى ئادا قىلىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭكى، يەنى ئۆزى بىۋاسىتە قىلىشى، ھەم شۇنىڭدەك ئۇنىڭكى يەنە بىر تەرىپى، مانا بېرىپ كېلىش، كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا پۇل-مال بولۇشى، ھەم بېرىپ كەلگۈچى ئارىلىقتا ئۆيى، ئۆيدىكى كىشىلەر قېلىپ قالغان بولسا، بالا-ۋاقىلىرى، شۇ ئادەم ھەجگە بېرىپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، يەنى ئۇ ئادەمگە ئىقتىساد يەتكەن مۇشۇنداق بولۇشى، ئۇنىڭدىن كېيىن ھەجنىڭكى پەرز بولۇشى مۇشۇنداق بولىدۇ. بۇ ئىبادىتى بەدەنىيە ھەم ئىبادىتى مالىيە بولىدۇ. بىز ئەمدى ئىبادىتى مالىيەنىڭكى ئۈستىدە. يەنى دېمەك، زاكات ئىسلام دىنىنىڭكى ھازىرقى زامانىۋى چۈشەنچە بويىچە، مانا زاكات ئىسلام دىنىنىڭكى مانا ئىقتىسادىي تۈزۈمى. يەنى ئەگەر ئىسلام بىر دۆلەت قۇرۇلۇپ قالغان بولسا، ھازىر مۇشۇ مانا زاكات ئۈستىدىكى بولغان بارلىق مانا ھۆكۈم شۇ ئىسلام دۆلىتى شۇ بويىچە ئەمەل قىلىدۇ. يەنى شۇ بويىچە يەنى ئەمەل قىلىپ، قانۇننى شۇ بويىچە ئىجرا قىلىپ، ئۇلارنىڭكى شۇ قۇرئان ھەدىستە قانچىلىك ئېلىڭ دېگەن بولسا، شۇنى ئالىدۇ، قا مالدىن ئېلىڭ دېگەن بولسا، شۇنى ئالىدۇ. ئىسلام ھاكىمىيەت بۇ. ھازىرقى دەۋرىمىزدەك ھەممە نەرسىدىن، مەسىلەن، تۇرۇۋاتقان ئۆي ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق، ھېلىقى نەرسىدىن ئېلىش بۇ ئىسلام دىنىدا بۇ يوق. يەنى بۇنىڭدا زاكات يوق. بۇ مۇنداق بولىدۇ. ئەمدى بىز ئەمدى زاكات مۇشۇنداق بىر مۇھىم، بىر پەرز بولغاندىكىن، بۇ ئاساس ئىقتىسادقا قارىتىلغان، مالىيەگە قارىتىلغان بىر ئىبادەت بولغاندىكىن، بۇ بىر قەدەر ھەم ئادەمنىڭكى بېرىشىگىمۇ بىر قەدەر تەس كېلىدىغان، ھەم بۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭكى جازاسىمۇ بىر قەدەر ئېغىر. شۇنىڭدەك ئۇنىڭغىمۇ يەنە ئاللا تائالانىڭكى ئەگەر شۇنى رەسمىي ئاللا تائالا پەرز قىپتىكەن، بۇ مېنىڭكى مېلىمنىڭكى ئىچىدىكى ئاللانىڭ ھەققى، شۇنىڭدەك غېرىب مىسكىنلەرنىڭكى ھەققى ئىكەن، بۇ مېنىڭكى ئەمەسكەن، مەن شۇ ئارقىلىق ئاللا تائالا بۇيرۇپتىكەن، مەن مۇشۇنى شۇ ئاللا تائالا بۇيرۇغان شۇ بۇيرۇققا ئاساسەن بەردىم دېسە، ئاللا تائالا بۇنىڭغا قارىتا مۇكاپاتچۇ بېرىدۇ. مانا مۇشۇنداق بىر ئىبادەت. بىز ئەمدى زاكات مۇشۇنداق بىر ئىبادەت بولغاندىكىن، زاكات دېگەن گەپ، يەنى ئۆتكەنكى دەرسىمىزدە دېگەندەك، يەنى شۇ ئادەمنىڭكى مېلىنىڭ ئىچىدىكى مەلۇم بىر مىقدار. بۇ زاكات بولىدۇ. يەنى بۇ زاكات. يەنى ئۇ زاكات قاۋۇ؟ مەسىلەن، بىر ئادەمنىڭكى 200 دىرھەم پۇل بولىدىكەن، يا شۇنىڭ قارشىلىقى بىر پۇل بولىدىكەن، بۇنىڭ ئىچىدىكى 5 دىرھەمنى بېرىش كېرەك. مانا بۇ 5 دىرھەم، يەنى مەلۇم بىر جۈز، بۇنى شەرئىي تەرەپتە بەكىتىلگەن بۇ زاكات. مانا بۇ زاكاتنى ئەمدى شۇ غېرىب، مىسكىن ۋە قۇرئانى كەرىمدە مانا بەكىتىلگەن سەككىز ئورۇن بار. مانا مۇشۇ ئورۇنغا بەرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ زاكات بولغان بۇ مەلۇم مېلىمىزدىكى مەلۇم بىر قىسمىنى شۇ تېگىشلىك توغرا جايغا مانا بەرگەن بولىمىز. بۇ بىزدىكى ھەققىمىز ئەمەس، يەنى ئۇ مالنىڭكى ئىگىسىنىڭ ھەققى ئەمەس. ھەم بۇ ئاللا تائالانىڭكى ھەققى، ھەم غېرىب، مىسكىن، ئاشۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەن سەككىز تۈرلۈك جاينىڭكى ھەققى بولغان بولىدۇ. بۇنى ئادا قىلغان بولىمىز. يەنى زاكات دېگەن بۇ. بۇ بولۇپ ئەمدى، بۇ زاكات ھەر بىر ئادەم ئەگەر شەرئىي بويىچە باي دەپ ھېسابلانغان ئاشۇ ئۆلچەمگە يەتكەندىن كېيىن، شۇ غېرىب، مىسكىن ۋە باشقىلارغا بېرىلىدىغان مەلۇم بىر ئۆلچەم ئەمدى، مەلۇم بىر مىقدار. ئۇ غەيرىنىڭ ھەققى، ئۇ ئادەمنىڭكى ھەرگىز ھەققى ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكات مانا كىم بېرىدۇ؟ قانداق ئادەم بېرىدۇ؟ ھەممىمىزگە مەلۇم، بىز مۇسۇلمان. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادىكى پەرز، ۋاجىپ دەۋاتقان ھۆكۈمنىڭكى ھەممىسى مۇشۇ مۇئمىن، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دېگەن مۇشۇ كىشىلەرگە قارىتىلغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتمۇ، زاكات بېرىدىغان ئادەم جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك. جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك. يەنى مەن مۇسۇلمان، ئاللانىڭكى بارلىق، بىرلىك ئىكەنلىكىگە، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە، قۇرئانى كەرىم ئاللانىڭكى ئىنسانلارغا چۈشۈرگەن ئىلاھىي دەستۇر، قانۇن، تۈزۈم ئىكەنلىكىگە، شۇنىڭدەك ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، مۇشۇ دۇنيادىن قىلغان ھەر بىر ئىشىمدىن مەن ھېساب بېرىمەن دەيدىغان مۇشۇنداق كىشىلەرگە پەرز بولىدۇ. بۇنىڭكى غەيرى بولغان غەيرىي مۇسلىم، مەسىلەن، كاپىر، مۇشرىك، مەسىلەن، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، بۇنىڭكى پۇقراسى بولۇپ ياشىغان، مەسىلەن، زىممىي دېگەنلىدەك، بۇ يەھۇدىي، ناسارا دېگەنلىدەك كىشىلەرگە بۇ زاكاتنى زاكات دەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە بۇلارغىچۇ پەرز ئەمەس. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن غەيرىي مۇسلىمغا بۇ زاكات ۋاجىپ ئەمەس. يەنى كاپىر بولغان بولسا، بۇنىڭ مۇسۇلمانمۇ ۋاجىپ ئەمەس. مۇشۇ كاپىر يا مۇشرىك يا بولمايدۇ يەھۇدىي، ناسارا، مۇشۇنداق ئىسلام پۇقراسىنىڭكى، ئىسلامىي بىر دۆلەتتىكى بىر پۇقراسى بوپتۇ. پۇقراسى بولغاندىكىن بۇ زاكاتنى مانا دۆلەت، يەنى ئىسلامىي دۆلەت ئۆزى بىۋاسىتە، يەنى قوماندانلىق قىلىپ، بۇنى يېتەكچىلىك قىلىپ، كىشىلەردىن زاكات ئالىدۇ. ئەمما شۇ ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى كاپىر، يا يەھۇدىي، يا ناسارا، يا مۇشرىك، كاپىر مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇلارغا بۇ زاكات، يەنى زاكات دەپ تۇرغان بۇ ئىبادەت ئۇلارنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ غەيرىي مۇسلىم بولغان ئادەم بۇ زاكات ۋاجىپ بولمىسا، بۇ غەيرىي مۇسلىم بولغان ئادەم ئىسلامىي خىلاپەت دۆلىتىنىڭكى تەھتىدە بىر پۇقرالىق، مانا سالاھىيەتلەر ياشىسا، بۇ ئادەمنىڭكى پۈتكۈل مال-مۈلكى، ھاياتى ۋە ئۇنىڭكى بارلىق ئىشلىرىنى ئىسلامىي بىر خىلاپەت، ئىسلامىي دۆلەت قىلىپ بەرسە، بۇلار ئالمامدۇ؟ بۇلاردىن ئېلىشقا بولمامدۇ؟ نېمە ئۈچۈن ئېلىنمايدۇ؟ دېسە، بۇلاردىن ئەمدى زاكات، زاكات بولۇپ ئۇنداق ئېلىنمايدۇ. ئۇنىڭغا ئەمدى قانداق قىلىدۇ؟ غەيرىي مۇسلىم ئەگەر ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى بولۇپ ياشاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باج دېگەن بىر نەرسە بار، يەنى ئەرەبچىدە جىزيە دەيدۇ. بۇ جىزيە ئالىدۇ. يەنى جىزيە ئېلىشتا، يەنى باج ئالىدۇ. يەنى ئۇنى دۆلەت، ئىسلامىي دۆلەت شۇ ئەھلى شۇرانىڭكى، يەنى ئەھلى ھىل ۋە ئەقىدتىن ئىبارەت بولغان شۇرا ئەھلىنىڭكى مۇشۇنداق مەسلىھەت بېرىشى ۋە ئۇنىڭكى پىكىر تەستىق قىلىشى ئارقىلىق شۇ چاغدا شۇ كىشىلەر بەكىتىدۇ، ئۇنىڭدىن قانچىلىك نېمىسى قانچىلىك ئالىدۇ، بۇ ئۇلارغا مۇپەۋۋەز بولىدۇ. بۇ ئەمدى زاكات، زاكات بولۇپ تۇرغاندىن كېيىن، بۇ پەقەت ئاللا تائالا تەرىپىدىن بۇيرۇلغان بۇ بىر ئىبادەت بولغاندىن كېيىن، ئىبادەتنىڭكى جەزمەن مەقبۇل بولۇشى ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمدە ئىمان بولۇشى كېرەك. ئەمما غەيرىي مۇسلىم بولغان ئادەمدە ئىمان يوق. ئىمان يوق بولغاندىن كېيىن بۇلاردىن زاكاتچۇ ئېلىنمايدۇ. زاكاتنىڭكى ئورنىغا ئىسلامىي دۆلەت ئاشۇنداق بىر قارار چىقىرىش ئارقىلىق باج، سېلىق ۋە ھاكازا نەرسىلەردىن بۇ ئالىدۇ. بۇ زاكات غەيرىي مۇسلىمگە ۋاجىپ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زاكات بېرىش ۋاجىپ بولغان كىشىلەرنىڭكى مۇسۇلمان بولۇش، بالىغ بولۇش كېرەك. يەنى بالىغ بولۇش دېگەن گەپ، يەنى ئۇ مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى، زاكات بەرمەكچى بولغان ئادەمنىڭكى ئۆزى بالاغەتكە يەتكەن ئادەم بولۇشى كېرەك. يەنى بالاغەتكە يەتكەن دېگەن ھەممىمىزگە مەلۇم، قىز ئوغۇل مەلۇم بىر ياشقا كىرگەندىن كېيىن ئۇ قىز ئوغۇل تەرەپتىن چىقىدىغان بىر مەنى بار. مانا شۇ مەنى چىققان شۇ ۋاقىتتا تارتىپ بالاغەتكە يەتتى دەيدۇ. شۇ بالاغەتكە يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئادەم ئەگەر باشقا شەرتلەر تېپىلسا، ئۇ چاغدا زاكات ۋاجىپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن سەبىي، يەنى كىچىك بالىلار. مەسىلەن، كىچىك بالا باركەن، بۇ بالاغەت يەتمەپتۇ. ئۇنىڭكى مېلى باركەن، ئۇنىڭكى شۇ 200 دىرھەم ياكى 25، نېمە، 20 مىسقال ئالتۇن ياكى بولمايدۇ، 40-50 دانە قوي ياكى 30 دانە كالا ياكى بولمايدۇ، بەش دانە تۆگىسى باركەن. بۇنىڭغا قانداق بولىدۇ؟ بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئەگەر كىچىك بالىنىڭكى ئۆزى، بۇ كىچىك بالىنىڭكى ئۆزى يەر زېمىنى باركەن، زىرائەت، قوناق، قوي ۋە ھاكازا بىر نەرسە ئىشلەپ چىقىرىدىكەن. بۇنىڭدىن بۇغداي، مول ھوسۇل ئالىدىكەن، قوناق ئالىدىكەن، بۇغداي ئالىدىكەن، گۈرۈچ ئالىدىكەن. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ كىچىك بالىنىڭكى ئەگەر بالاغەت يەتمىگەن بولسىمۇ، بۇ كىچىك بالىنىڭكى ۋەلىسى ئۇنىڭدىن ئۆشۈرچە بېرىدۇ. ئۇنىڭغا ۋاكالىتەن ئۆشۈرۈپ بېرىدۇ. ئەمما پۇل مالغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا چوڭ ئىككى كۆز قاراش بار. بۇنىڭغا قارىتا ھەم ئايەتمۇ بار، ھەم ھەدىسمۇ بار. بۇ ئايەت، ھەدىسكە ئاساسەن بۇ ئىككى گۇرۇھ، ئۇنىڭكى بىرسى كىچىك بالا ئەگەر ئاشۇنداق مەلۇم مىقداردا نىسابقا يەتكەن بولسا، ئۇ كىچىك بالىنىڭكى، بالاغەت يەتمىگەن بالىنىڭكى مېلى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ۋەلىسى ئۇ بالىغا ۋاكالىتەن شۇ زاكىتىنى بېرىدۇ دېگەن بىر خىل كۆز قاراشتىكىلەر بار. يەنە بىر كۆز قاراشتىكىلەر بۇ بەرمەيدۇ. بۇ بالىنىڭكى ئاشۇ مال ئىقتىسادى، مانا ئاشۇنداق مىقدارغا يەتسىمۇ ئۆلچەمگە، ئۆلچەمگە يەتكەندىن كېيىنمۇ، يەنى ئۇنىڭكى زاكىتىنى نە ۋەلى، نە ئۆزىچۇ بەرمەيدۇ دەپ قارايدۇ. ئەمدى بۇ قاراش ھەم ئىككى خىل كۆز قاراشنىڭ بولۇشى ھەممىسى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى ھەم قۇرئانى كەرىمدىكى ئايەتنى چۈشەنچىگە ئاساسەن بارلىققا كەلگەن بىر پىكىر. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بىز ئەمدى ئەگەردە شۇ كىچىك بالا، بالاغەت يەتمىگەن بىر كىچىك بالا ئىكەن، ئۇ بالىنىڭكى مېلى شۇنداق بىر جىقكەن ئەمدى. جىق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ بالا داۋاملىق بالاغەت يەتمىگەن بېلى يىغىۋەرسە، ھەم ئۇ تەبىئىي ھالەتتە ئۇ بالىنىڭكى مېلى كۆپىيىدىكەن. بۇنىڭغا ئاساسەن ئەڭ ياخشىسى بىز ئۇنىڭغا ۋاكالەت، ئۇنىڭغا ئاساسەن بىز شۇ بالىنىڭكى ئىگىدارچىلىق قىلىدىغان شۇ تۇغقانلىرى، بىز ئۇ بالىغا ۋاكالىتەن سەن بەر دەپ، ئۇ بالىنىڭكى زاكىتىنى بەرگىنى ياخشى بولىدۇ. ھەم شۇ بالىغا ئىبادەت، شۇ بالىغا قارىتا يەنە ئىبادەت ھەم ساۋاب بولىدۇ. ھەم شۇ بالىنىڭكى مېلىنى، مانا شۇ بالىنىڭكى مېلىنى ئادەم شۇ بالىغا ۋاكالىتەن زاكات بېرىپ ھېسابلاپ قالغاندىن كېيىن، ئۇ ئادەمگىمۇ يەنە ئايرىم ساۋاب بېرىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن كۆپ سانلىق ئالىملىرىمىز كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنى بۇنى، يەنى بۇ ھەنىپىي مەزھەپتىكى ئەمەس، مۇشۇنداق كىچىك بالا، مۇشۇنداق مال، مۇشۇنداق بىر نەرسە كېرەكلىرى، مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە، مانا زاكات بېرىشكە يېتىپ قالسا، ئۇ چاغدا مانا ئۇ كىچىك بالىنىڭكى، بالاغەت يەتمىگەن بالىنىڭكى مانا تۇغقانلىرى زاكاتنى بېرىدۇ دەيدۇ. يەنى ئاساس، يەنى شۇنداق ۋاقىتتا ئۆزىدە مانا زاكاتنى ئەڭ ياخشىسى بەرگىنىمىز ياخشى. ئەگەر بەرمەيمەن دېسە، ئۇنىڭغا ھېچقانداق نېمىشقا بەرمەيسەن دەپ ئۇنىڭدىن مەجبۇر ئالغىلى بولمايدۇ. چۈنكى يەنە بىر كۆز قاراشتىكىلەر ئۇلار بەرمىسە بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بەرگىنى ياخشى، بەرمىسە ئۇنىڭغا بەر دەپ مەجبۇرلاشقا نېمە يوق. لېكىن زاكاتنىڭكى ئومۇمىي تەبىئىي ئەھۋالىغا قارىغان ۋاقىت ئۆزىدە، ئەگەر بالاغەت يەتمىگەن ئاشۇ بالىنىڭكى ئاشۇنداق مىقدارىدا نىسابقا يەتكەن بىر ئىقتىسادى بولغان بولسا، جەزمەن بېرىش كېرەك. جەزمەن بېرىش كېرەك. شۇ ئارقىلىق ئۇ مال، ئۇ كىچىك بالا بولسىمۇ، ئۇنىڭ قولىدا داۋاملىق تۇرۇشقا بولمايدۇ. بۇ مالنىڭكى ئۆزى غېرىب، مىسكىن ۋە باشقا قۇرئانى كەرىمدە دېگەن سەككىز ئورۇندىكى ئاشۇ جاينىڭكى ھەققى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بەرگىنىمىز ئەڭ ياخشى بولغان بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ زاكات بېرىدىغان كىشى جەزمەن ساغلام، يەنى ئاقىل بولۇشى كېرەك. يەنى ئەقىل ھوشى جايىدا بولۇشى كېرەك دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن ساراڭنىڭكى، ساراڭ بىر ئادەم باركەن، يا ساراڭ بىر كىشى باركەن، يا ئەر ئايال باركەن، ئايال باركەن، يا ئەر ئەر باركەن. مانا بۇنىڭغا، يەنى ئاۋاياتى دېگەندەك كىچىك بالىغا، يەنى زاكات بېرىش ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ دېگەنلىكىدە، بۇنىڭدا ئىختىلاپ بولغاندەك، بۇنىڭدىمۇ يەنە ئىككى خىل كۆز قاراش بار. بەزەنلىرى ساراڭنىڭكى مۇشۇنداق مالى بولسا، ئۇنىڭغا مانا بەرمەيدۇ دەيدۇ. يەنە بەزەنلىرى بۇنىڭغا بېرىدۇ. بۇنىڭكى مېلىنى شۇ كىچىك ۋە شۇ ساراڭنىڭكى ئىگىدارچىلىق قىلىۋاتقان تۇغقانلىرى، تۇغقىنى شۇ ساراڭغا ۋاكالىتەن بېرىدۇ دېگەن كۆز قاراش بار. بىز ئەمدى يۇقىرىقى گەپكە، يەنى يۇقىرىقى شۇ پىكىرگە ئاساسەن، ئەگەر شۇ كىچىك ساراڭنىڭكى مېلى جىقكەن، مېلى باركەن، مىراس قېپتۇ، يا بىر مۇنچە پۇللىرى بىر يەردە كېلىپ قېپتۇ، مىراس قېلىش ئارقىلىق ۋە باشقا ئىشلار بىلەن، بۇنداق بار ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇ كىچىك بالا مەن بېرىمەن يا تۇغقانلىرى مەن بېرىمەن دېسە، ناھايىتى ياخشى دەيمىز. ھەممىسى ئىتتىپاق ياخشى دەيدۇ. ئەمما بۇنى بەرمەيمەن. بۇ ساراڭ تۇرسا، بۇ مالنى بەرسەك، ئۇ چاغدا بۇ نېمە ياكى بىر ئىش بولمامدۇ ياكى دەپ ئۇنداق دېگەن ئاساستا، ئەگەر ئۇ ئادەم ئۇ ساراڭنىڭكى مېلىنى بەرمىسە، ئۇ چاغدا مەيلى دەيمىز. مەجبۇر ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغىلىچۇ بولمايدۇ. ئەمدى ئەڭ ياخشىسى يەنە بىز ئابيام دېگىنىمىزدەك، بۇ مالنىڭكى ئەڭ، يەنى بۇ ئىشقا كەلگەن ۋاقىتتا ئەڭ ياخشى مەسىلە، يەنى ئۇنىڭكى ئىگىدارچىلىق قىلغان ئاشۇ ۋەلىسى شۇ ساراڭنىڭكى ئاشۇنداق مېلى بولۇپ قالسا، بۇنى بېرىش كېرەك. چۈنكى زاكات، ئەمدى يەنە بىرسى زاكاتنىڭكى ئۆزى تەبىئىي بىر ھالەتتە، يەنى پاكىزلەش، كىچىكلەر، يەنى كەمبەغەل، ئاشۇنداق مەھرۇم قالغان، غېرىب، مىسكىن، ئاشۇنداق قۇرئانى كەرىم كۆرسەتكەن سەككىز ئورۇندىكى كىشىلەرنىڭكى ئاشۇلارغا ياردەم قىلىش، غەمخورلۇق قىلىش، ئوتتۇرىدىكى مۇشۇنداق مېھىر-مۇھەببەتنى ئاشۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئاساس، يەنى مەقسەت قىلىنغان بولغاندىن كېيىن، بۇنىڭ ئاساسەن ئەڭ ياخشىسى، يەنى شۇنداق ساراڭ بولۇپ قالسىمۇ، ئەگەر نىسابقا يەتكەن بولسا، مانا بۇنداق مالنىڭكى، بۇنداق كىشىنىڭكى مېلىنى شۇ ساراڭنىڭكى، مانا ئاشۇ ۋەلىسى بېرىش كېرەك. ئەمدى زاكات ئەمدى مۇسۇلمان مۇشۇنداق دەرىجىدىكى كىشىلەرگە بېرىش ۋاجىپ بولىدۇ. بۇ بەرگۈچى قانداق ئادەمنىڭكى بېرىشنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەر نېمىنى بېرىدۇ؟ نېمىنى بېرىدۇ؟ قۇرئانى كەرىمدە، مانا، قۇرئانى كەرىمدە خۇز مىن ئەمۋالىھىم سەدەقەتەن تۇتەھھىرۇ بىھىم دېگەن ئايەت بار. يەنى زاكاتنى ئېلىدىغان، زاكات بېرىدىغان نەرسە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا دېيىشىچە ئەمۋال. ئەمۋال دېگەن ئەمدى بۇ مالۇن دېگەن بۇ لەپزىنىڭكى جەمئىسى بولغان بولىدۇ. يەنى بۇ مال دېگەن نېمە؟ بۇ ئەرەبچە گەپ. مال دېگەن ھەر قانداق بىر ئادەم ئۆزى توغرا بىر شەكىلدە ئىشلەش، كۈچ چىقىرىش ئارقىلىق ئۇنى ئۆزىنىڭكى مۈلكىغا، يەنى ئۆزىنىڭ ئىگىدارچىلىقىغا ئەكەلگەن ھەر قانداق نەرسىنى، ئۇنى ھەم ئىگىدارچىلىققا ئەكەلگەندىن كېيىن ئۆزى ئىختىيارىي ھۆر ھالەتتە ئۇ مالنى ئاشۇ ئىختىيار قىلغان شەكىلدە تەسەررۇپ قىلالايدۇ. شۇ تەسەررۇپ قىلغان ھېلىقى نەرسىنى مال دەيمىز. مۇشۇ مال دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق ئاشۇ مالنىڭكى جەزمەن ئۇ ئادەم شۇ مۇئمىن، مۇسۇلمان، بالاغەت يەتكەن ئاشۇنداق ئادەم بولغان بولسا، جەزمەن ئاشۇنداق مالنىڭكى زاكىتىنىچۇ بېرىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ مال دېگەن ئۇ، ئانداق بولغاندا بۇ مال دېگەن نېمە؟ مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۇچىسىدىكى كىيىم-كېچەك، يەيدىغان يېمەك-ئىچمەك، تۇرالغۇ جاي، پۇل، ھارۋا، ماشىنا، تېرىلغۇ جاي، يەر، ئىمارەت، مۇشۇ، ئۇنىڭدىن باشقا پۈتكۈل ئۆزىگە ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ھەممىسى مال بولغان بولىدۇ. بۇ قۇرئانى كەرىمدىكى مال دېگەن نەرسىچۇ بۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولسا، شۇ ئادەمنىڭكى ئىلكىدە مۇشۇنداق ئۆزىگە تەۋە، مەيلى نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، مۇشۇ ئۆزىگە ئالاقىدار ئۆي-مۈلۈك، ئۆي-مۈلۈكنىڭ ئىچىدىكى بارلىق ئەشيالار ۋە ئۇنىڭدىن باشقا شىركەت، پۇل-مال، ئاشۇ زېمىن، قانداق نەرسە بولسا، ئۇ نەرسە پۇلغا يارايدىغان، يەنى مال دېگەن گەپ ئۇشۇ ئەمدى. پۇلغا يارايدىغان، شۇ نەرسە ئارقىلىق ئۇ ئادەم مانا ئۆزىنىڭكى مەلۇم ئېھتىياجىنى قامدىيالايدىغان شۇنداق نەرسىنىڭ ھەممىسىنى مال دېگەن بولغاندىكىن، شۇ مال جەزمەن ئاشۇ مال بولۇشى كېرەك. مال بولمىغان نەرسە ھەرگىز نېمە بولمايدۇ، ئۇ نەرسە زاكات بولمايدۇ. مال بولمىغان نەرسە دۇنيادا ھازىر يوق. مانا ھەممە نەرسە مال بولۇپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرلەردىكى مال بىلەن ھازىرقى مال ئۇقۇمى مانا بىر قەدەر ئوخشىمايدۇ. يەنى ئاساسىي جەھەتتىن ئوخشايدۇ. ھازىرقى مال ئۇقۇمى ھازىر كەڭ. يەنى مەيلى قانداق نەرسە بولسۇن، ئۇنى بىر ئادەم يىغىش ئارقىلىق، ئۇنى يا بازارغا، يا بىر يەرگە ئاپارسا، پۇل بولىدىغان بارلىق نەرسە ئۇ ئادەمگە مەنپەئەت ئەكېلىدۇ. بۇ نەرسىنىڭكى ئۆزى مانا مال بولىدۇ. بۇ نەرسىنىڭكى ئۆزى مال بولغاندىكىن، مانا شۇ ئادەمنىڭكى ئىلكىدە مۇشۇنداق مال بولىدىكەن، مانا شۇ مالدىن جەزمەن زاكاتچۇ بېرىش كېرەك. ئانداق بولغاندىكىن، بۇ مالنىڭكى ھەممىسىگە زاكات بېرىشكە ۋاجىپ بولامدۇ؟ مەيلى ئۆي بولامدۇ، كىيىم-كېچەك بولامدۇ، يېمەك-ئىچمەك بولامدۇ، پۇل، ئالتۇن، كۈمۈش، دوللار، مۇشۇ كوي، زېمىن، مۇشۇ يېمەك-ئىچمەك، زىرائەت ۋە ئۇنىڭدىن باشقا شىركەت ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھازىرقى دەۋردە پۇل بولمىغان نەرسە بار. پۇل بولمىغان، مەسىلەن، تۇز دېگەن پۇل بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا شۇنداق يىغىپ قىلىدىغان، ھازىر سانائەتتە دەپ ئىشلەپچىقىرىش نېمىسى ناھايىتى كۆپىيىپ كەتتى. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق بولغان نەرسە قايسى-قايسىغا، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زاكات مانا ۋاجىپ بولىدۇ. بىز مېنىڭ بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. بىز ئەمدى بۇنىڭ ئۈستىدە توختالغان بولغاندىكىن، بىز شۇ مال دېگەن نەرسىگە شۇ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم بىرىنچى بولۇپ قىلىدىغان شەرتى جەزمەن ئىگىدارچىلىق قىلىش كېرەك. جەزمەن ئۇ نەرسىگە ئۇ ئادەم ئىگىدارچىلىق قىلىپ، شۇ مال بولغان نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى مۈلكى بولۇشى كېرەك. يەنى شۇ مۈلۈك، يەنى ئابياتىن دېگىنىمىزدەك ئىشلەش، تىجارەت قىلىش، مۇشۇنداق قىلىش، تىجارەت، شىركەت، مۇشۇنداق نەرسە قۇرۇش ئارقىلىق ئاشۇ ھالال بىر كەسىپ بىلەن كەلگەن مۇنداق بىر مالچۇ بولۇشى كېرەك. شۇنداق مال بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ مالغا ئۇ ئادەم ئىگىدارچىلىق قىلىش كېرەك. رەسمىي ئۇ ئادەم 100% ئىگىدارچىلىق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى پۇلى ھەم مېلى بولغان بولىدۇ. مانا بۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەمگە جەزمەن زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. يەنى ئەمەلىيەتتە بۇ مال ئۇ ئادەمنىڭكى مالى ئەمەس. ئەمەلىيەتتە بۇ مال كىمنىڭ مېلى؟ ئەمەلىيەتتە بۇ مال ئاللانىڭكى مېلى. مانا دۇنيادىكى، مەۋجۇداتتىكى بارلىق نەرسە ئاللا تائالانىڭكى مۈلكى. مەيلى قۇياش بولمىسۇن، مەيلى ئاسماندىكى پلانېتلار، يەر شارىدىكى دېڭىز، سۇ، ھاۋا ۋە ئۇنىڭدىن باشقا بىز پايدىلىنىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى ئاللانىڭ مۈلكى. لىللاھى مۇلكۇس ساماۋاتى ۋەل ئەرد. مانا ئاسمان زېمىندىكى بارلىق نەرسە ئاللانىڭ مۈلكى. شۇ ئاللانىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، ئاللا ئۇ نەرسىنى ئۆزى ياراتقاندىن كېيىن، ئۆزى پەيدا قىلغاندىن كېيىن، شۇنىڭ ئىچىدىكى بىز مېلىمىز، مېنىڭ مېلىم دەۋاتقان نەرسىنىڭكى ئۆزىمۇ، مانا ئاللا تائالا، مانا ئاشۇ ئاللا تائالا پەيدا قىلىۋاتقان بولغاندىن كېيىن، ئاللانىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، مانا قۇرئانى كەرىمدە بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دەيدىكى، ۋە ئاتاھۇم مىن مالىللەزى ئاتاكۇم. سىلە دەيدۇ، ئى مۇئمىنلار، ئاللا تائالا سىلىگە بەرگەن ئاللانىڭكى مېلىدىن سىلى شۇ غېرىب، مىسكىن، شۇ بېرىدىغان جايغىچۇ بېرىڭلار دەيدۇ. بۇ يەردە ئاللا تائالا مىن مالىللاھىللەزى دەيدۇ. ئاللانىڭكى مېلىدىنكى ئۇ ئاللا شۇ مالنى سىلىگە بەرگەن دەيدۇ. يەنى سىلىگە بەرگەن مالنى سىلىگە ۋاقتىنچە ئامانەت قىلىپ بېرىپ تۇرغان. ئۇ ئەمەلىيەتتە سىلىگە ئەمەس، ئىشلەپ ئۇنى نېمە قىلىش ئارقىلىق، ئۇ ماجازىي بىر يول ئارقىلىق، يەنى ئىشلىدى. ئىشلىگەندىكى كىمنىڭ قولى ئىشلەش ئارقىلىق ئۇنىڭ بىلەن توغرا بىر كەسىپ بىلەن مۇشۇ كىمنىڭ قولى ئالدى بىلەن تەگكەن بولسا، مانا ئۇ نەرسە شۇ ئادەمنىڭكى مۈلكى بولىدۇ، ئۇ ئىككىنچى مۈلۈك. ئەمما ھەقىقىي مۈلۈك بولمىسا ئاللا تائالا. شۇڭا قۇرئانى كەرىمدە ئەنە مىن مالىللاھىللەزى ئاتاكۇم ۋە ئەنفىقۇ مىمما رەزەقناكۇم. سىلە ئىنفاق قىلىڭلار، بىز سىلىگە رىزىق قىلىپ بەرگەن نەرسىدىن دېگەن، بىز بەرگەن نەرسە دەيدۇ. بىزنىڭكى بولغان بىز نەرسىنى ئۇ سىلىگە بەردۇق، شۇ نەرسىدىن سىلەر خەجلەڭلار دەيدۇ. ويبخلون بما آتاهم الله من فضله. ئۇلار بېخىللىق قىلىدۇ. ئاللا ئۆزىنىڭكى پەزلىدىن بەرگەن ئاشۇ مالغا بۇلار بېخىللىق قىلىدۇ دەيدۇ. ئاللا ئۆزى پەزلى ئېھسان بىلەن ئۇنى ئۇ كىشىلەرگە بەرسە، يەنى ئۇنىڭ پۇلى جىق بولۇپ كەتتى، ما نەرسە بولۇپ كەتتى، ئۇ نەرسە بولۇپ كەتتى. بۇ ئاللا ئۇ كىشىگە ئۆزىنىڭ پەزلىدىن بەرگەن. بەرگەن ئاشۇنداق نەرسىگە بۇلىچۇ بېخىللىق قىلىۋاتىدۇ دەيدۇ. ما يەردە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا، بما آتاهم الله، يەنى ئاللا بەردى ئۇنىڭغا دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ۋە ئاللا ئۆزى بەرگەن بولغاندىن كېيىن، جەزمەن ئۇ مال ھەقىقەتتە ئاللانىڭكى مېلى. ئەمما ئاللا تائالا شۇنداق بىر قانۇنىيەت بەركەتكەنكى، يەنى پۈتكۈل نەرسە ئاللانىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، ئاللا تائالا شۇنداق بىر قانۇنىيەت بەركەتكەنكى، مۇشۇ مەۋجۇدات، مۇشۇ ئالەمدە، دۇنيادا كىمنىڭكى قولى، كىمنىڭكى ئەجرى ياكى قانچە بىرىنچى قېتىم تەگكەن بولسا، مانا شۇ نەرسە ئۇ ئادەمنىڭكى مۈلكى بولغان بولىدۇ. ئۇ مۈلۈك ئۇ ئادەمگە نىسبەتەن ماجازىي، يەنى ئامانەت بىر مۈلۈك بولغان بولىدۇ. يەنى ئاللا تائالا ئۆزى مۈلكى بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئالدى بىلەن ئەقىل ۋە ئىشلەش، قىلىش، كۈچ چىقىرىش ئارقىلىق ئۇ نەرسە مەلۇم دەرىجىدە ئەجىر سىڭدۈرۈپ، ئۇ ئادەمنى بارلىققا ئەكەلدى. بارلىققا ئەكىرىپ، ئۆزىنىڭ مۈلكىگە قوشۇۋالدى، ئۆزىنىڭكى دېۋالدى. يەنى ئاللا تائالا بۇنداق قىلسىڭىز بۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇنداق قىلسىڭىز بۇ بولىدۇ دېگەندىن كېيىن، بۇ ئاللا تائالا ئۇ مالنى، شۇ مال ئىگىلىرى بولغان، پۇلۇم بار ۋە ھاكازا دەۋاتقان باي ۋە كىشىلەرگە ئاللا تائالا بۇنى نېمە دەيدۇ؟ مانا بۇنى، مانا ئامانەت بەرگەن بىر مال دەيدۇ. ئەمدى ئامانەت بەرگەن مال بولغاندىن كېيىن، ئاللا تائالا مانا مۇشۇ سەۋەب، مۇشۇ ھېكمەتنىڭ جەھىتىدىن كىم ئىشلىسە، كىم مۇشۇنداق ئەجىر قىلسا، كىم ئەمگەك قىلغان بولسا، شۇنىڭغا مال كېلىدۇ دېگەنلىك ئۈچۈن قۇرئانى كەرىمدە ئاللا تائالا يەنە بىر قانچە يەردە شۇ ماللارنىمۇ يەنە سىلىنىڭكى مېلىڭلار دېگەن مۇشۇنداق ئايەت بار. نېمە دەيدۇ بۇنىڭدا؟ يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن دينكم، نېمە؟ أموالكم ولا أولادكم. ئى مۆمىنلەر، سىلىنى، سىلىنىڭ ماللىرىڭلار دەيدۇ ۋە سىلىنىڭكى بالا-ۋاقىلىرىڭلار ئاللادىن مەشغۇل قىلىپ قويمىسۇن. ما يەردە ئاللا تائالا مانا أموالكم دەپ، يەنى بىزگە، يەنى سىلىنىڭ مېلىڭلار دېدى. يەنە بىر رىۋايەتتە يحسب أن ماله أخلده. شۇ ھېلىقى يامان غەرەز، شۇ ئادەم بولسا نېمە دەيدۇ؟ مېنىڭكى مېلىم مېنى مەڭگۈ ھالەت قالدۇرۇپ قويىدۇ دەپ گۇمان قىلىدۇ دەيدۇ. مۇشۇ يەردە ماله دەپ ئەمدى شۇ مالنى يەنە بىر ئادەمنىڭكى مېلى دەپ مۇشۇنداق دېدى. يەنە بىر ئايەتتە مانا ئاللا تائالا وفي أموالهم حق معلوم للسائل والمحروم دەيدۇ. وفي أموالهم دېگەن بولغاندىكىن، يەنى ئۇلارنىڭكى مېلىدا دېدى. يەنى ئۇلارنىڭكى مېلىدا دېگەن بولغاندىكىن، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ كىشىلەرگە مال دەپ سېنىڭ مېلىڭلار دېيىشى نېمە ئۈچۈن؟ ماھىيەتتە بولمىسا ئۇ مالنىڭ ھەممىسى ئاللا تائالانىڭ. بىز ھەم ئىنسانلارنىڭكى، مۇشۇ ئىنسانلار مانا ھايۋاندىن پەرقلىنىش ئۈچۈن بۇ مالغا ئىگىدارچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ بىر نېمەتنى ئاللا تائالا بىزگە خىلاپەت يۈزىسىدىن، ئاللا تائالا ئىنسانلارنى يەر شارىدا ئۆزىگە خىلاپەت مۇشۇنداق قىلىپ ياراتقان بولغاندىكىن، شۇنىڭغا ۋاكالىتەن ياراتقان، شۇنىڭغا ۋاكالىتەن ئىشلىگەن بىر ئادەت، بىر قانۇنىيەت بولغاندىكىن، ئاللا تائالا شۇڭا بۇنىڭغا ئاساسەن سىلىنىڭكى مېلىڭلار دېدى. بولمىسا ماھىيەتتە ئاللانىڭكى چوڭ مېلى. ئانداق بولغاندىكىن، بۇنداق مالغا جەزمەن ئۇ ئادەم قانداق قىلىش كېرەك؟ يەنى ئومۇمىي يۈزلۈك، مانا ئۇ ئادەم ھەممە تەرەپتىن، ھەم ئەمەلىيەتتىمۇ، ھەم ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقىدىمۇ جەزمەن ئۇ ئادەمنىڭكى مۈلكىدە، يەنى ئىلكىدە بولۇشى كېرەك. شۇ ئىلكىدە مانا رەسمىي بىر شەكىلدە، توغرا بىر شەكىلدە مۇشۇنداق ئىگە بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ مالغا زاكات بېرىشچۇ ۋاجىپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى 100% بولۇشى كېرەك. يەنى ئۇ ئىگىدارچىلىق قىلىدىغان ئۇ مالنىڭكى ئۆزىگە يېرىم ياكى بىر خاتا بىر يول بىلەن ئىگىدارچىلىق قىلىپ قالسا، يەنى ئۇ مال شۇنداق ئۇ ئادەم قولىغا كېلىپ، ئۇ ئادەم شۇنداق باي ئاشۇنداق بولۇپ كەتسە، بۇنى ئۇ نېمە دېگىلى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى مېلى دەپ ھېسابلاپچۇ قىلمايمىز. بۇنى ئەمدى مال دەپ ھېسابلىمايدۇ. مەسىلەن، 100% ئىگىدارچىلىق قىلغان مال دېگەن مۇشۇنداق ئىشلەش، مۇشۇنداق ئەمگەك قىلىش ئارقىلىق، تىجارەت قىلىش ئارقىلىق، مۇشۇنداق توغرا يول، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا كۆرسىتىپ بەرگەن مۇشۇ يول بىلەن، مۇشۇنداق بىر توغرا شەكىلدە ئاندىكى ئۇ ئادەمنىڭكى قولىغا كەلگەن بولسا، قولىغا كەلگەندىن كېيىن، مەن ئەمەلىيەتتە قانداق ئىختىيارىي ھالەتتە ھۆر بىر ھالەتتە ئىشلىتىدىغان مۇشۇنداق بىر شەكىللەنسە، ئاندىكى ئۇ ئادەم مانا توغرا 100% مانا شەكىل، مانا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى بولغان بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئۇ ئادەمنىڭكى شۇ مېلىغا زاكات بولغان، زاكات مانا بېرىش مانا ۋاجىپ بولىدۇ. بۇ ئىگىدارچىلىق قىلىش، بۇ مالنىڭكى ئۆزى جەزمەن مانا ئۇ مال رەسمىي توغرا يولدا بولۇشى كېرەك. مۇئەييەن ئىگە بولۇشى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىگە بولىدىغان مېلى، يەنى شەخسىي ئۇ ئادەم پالانىنىڭ دەيدىغان ئىگە بولۇشى كېرەك. ئەگەر بىر ماللار باركەن، مۇئەييەن بىر كىشىنىڭكى ئىگىسى ئەمەس. مەسىلەن، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى ئىگىدارچىلىقى مال. مەسىلەن، ۋەقىپ بار، ۋەقىپ مال بار. دۆلەت، ئىسلامىي دۆلەتنىڭكى ماللىرى بار. ئىسلامىي دۆلەتنىڭكى ئىگىدارچىلىق قىلىدىغان ئومۇمىي خەلقنىڭكى ماللىرىغا، مانا بۇنىڭغا ۋاجىپ بولمايدۇ. بۇنىڭغا زاكات ۋاجىپ ئەمەس. چۈنكى ئۇنىڭغا ئومۇميۈزلۈك ئەمدى، يەنى بىر مۇئەييەن بىر ئادەمنىڭكى ئىگىدارچىلىق قىلىدىغان ھوقۇقى يوق. ئۇ پۈتكۈل مۇسۇلمانلارنىڭكى ئىگىدارچىلىق قىلىدىغان مېلى. شۇنىڭ قاتارىدا غېرىب، مىسكىن، مۇشۇنداق ئاللا يولىدا جىھاد قىلىۋاتقان كىشىلەر، ئىلىم ئوقۇۋاتقان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ھەققى. ئانا بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى بۇنداق ماللارغىمۇ يەنە زاكات بېرىش ۋاجىپ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مېلىنى ئۆزىدىن ئېلىپ، ئۆزىگە بەرگەن بولىدۇ. بۇنداق مالدا، يەنى ۋەقىپ ماللىرىدا، مەسىلەن، دۆلەت ئىگىلىكىدىكى، ئىسلامىي دۆلەت ئىگىلىكىدىكى ئومۇمىي خەلق ئىگىدارچىلىق قىلىدىغان، مۇسۇلمان خەلق ئىگىدارچىلىق قىلىدىغان، مانا بۇنداق ماللارغا زاكات بېرىش ۋاجىپ بولمايدۇ. چۈنكى ئۇنىڭدا 100% شەخسىي مۇئەييەن بولغان بىر ئادەمنىڭ ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى يوق. ئومۇمىي خەلقنىڭكى ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى بار. شۇنىڭغا ئاساسەن، ۋەقىپ قىلىنغان، مەسىلەن، ۋەقىپ قىلىنغاندىن كېيىن، بۇ ۋەقىپنىڭكى ئۆزىنى ئومۇمىي مۇسۇلمان خەلققە مەن ۋەقىپ قىلىۋاتتىم، پايدىلانسۇن دەپۋاتقان، بۇنىڭغا ۋاجىپ بولمايدۇ. ئەمما ۋەقىپ ئىككى خىل. ئۇنداق بىر شەكىلدىكى ۋەقىپ، يەنە بىر خىل شەكىل بار. يەنى بۇنى مەن ۋەقىپ قىلدىم، بۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىدىغان، مېنى ئىگىدارچىلىق قىلىدىغان ھوقۇق مېنىڭكى جەمەتىمگە بولىدۇ. مېنىڭ بالىلىرىمغا بولىدۇ، بالىلىرىم ئۆلۈپ كەتسە، ئۇنىڭ بالىلىرىغا بولىدۇ، ئۇنىڭ بالىلىرى بالىلىرىغا بولىدۇ دەپ، ئۇنىڭ پايدىلىنىشىنى مۇسۇلمان خەلققە نېمە قىلىپ، ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقىنى بۇ شەخسىي مۇئەييەن ئاشۇ كىشىلەرگە قىلىپ قويغان بۇنداق بىر ۋەقىپ بولغان بولسا، مانا بۇنداق ۋەقىپتە زاكات ۋاجىپ بولىدۇ. ئەگەر شۇ مۇلۇك شۇ ھېلىقى نىساب يەتكەن بولسا، مانا شۇنداق مۇلۇكتىن زاكاتچۇ ۋاجىپ بېرىش كېرەك، زاكات بېرىش كېرەك. ئەمدى يەنە بىر مال بار، يەنى 100% ئىگە بولۇش كېرەك دېدۇق، يەنى مىلكى تام دەيدۇ، يەنى ئومۇميۈزلۈك ئىگە بولۇش كېرەك. مانا ئىگە بولۇشتا ئەمدى ئۇنىڭكى كەسىپ قىلىش يولى بار دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ھارام يولى بىلەن تاپقان بۇ پۇلغا زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. ئۇنىڭغا زاكات كەلمەيدۇ. مانا بىر ئادەم مانا ھارام يول ئارقىلىق، ئوغرىلىق قىلىش ئارقىلىق، يانچۇقچىلىق قىلىش ئارقىلىق، ئادەملەرنى قويۇش ئارقىلىق، ئالداش ئارقىلىق، گۆللەش ئارقىلىق، ئۇرۇش ئارقىلىق، سوقۇش ئارقىلىق، بوزەك قىلىش ئارقىلىق دېگەنلىدەك، مانا مۇشۇنداق زۇلۇم قىلىش ئارقىلىق دېگەنلىدەك، قىمار ئويناش دېگەنلىدەك، خەقنى قويۇش دېگەنلىدەك، مۇشۇنداق بىر شەكىلدە ئۇ ئادەمنىڭكى قولىغا كەلگەن ھەرقانچە جىق مۇلۇك، مال بولۇپ كەتسىمۇ، ئۇ مالغا زاكات ۋاجىپ بولمايدۇ. چۈنكى ئۇ مال ئۇ ئادەمنىڭكى مۇلكى ئەمەس. ئۇ غەيرىنىڭ مۇلكى ئۇ. غەيرىنىڭكى مۇلكىنى ئوغرىلاش، يانچۇقچىلىق قىلىش، بۇلاش، ئالداش، گۆللەش، قويۇش دېگەنلىدەك، بۇنداق بىر شەكىل بىلەن ئۇ ئادەم ئۇنى ئېۋالدى. ئېۋالغان بولغاندىن كېيىن بۇ مالنىڭكى ئەسلى ھەقىقىي ماھىيىتىدە كىم؟ ئاش ئىگىسى شۇ. بۇنداق مالنى ئەگەر بىر ئادەم مەن زاكات بېرىمەن دېسە، زاكىتى مەقبۇل ئەمەس. ئىنناللاھا تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن. مانا ئاللا تائالا مانا پاكتۇر. ئاللا تائالا پەقەت قوبۇل قىلغان نەرسە، پاكىز نەرسىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئوغرىلىق قىلىش، يانچۇقچىلىق قىلىش، بۇلاش، يالغان گەپ قىلىش، رىبا قىلىش دېگەنلىدەك، مانا رىبا قىلىش دېگەنلىدەك، كىشىنىڭ ھەققىنى يېۋېلىش دېگەنلىدەك، بەرمەسلىك دېگەنلىدەك ۋۇجۇدقا كەلگەن مالنىڭ ئۆزى پاكىز ئەمەس. بۇ ھارام. بۇ ھارام قىلغان بۇنداق مالنى مەن سەدىقە بەردىم، زاكات بەردىم دېسە، بۇ قەتئىي مەقبۇل ئەمەس. يەنە بىر ھەدىستە ئاللا تائالا يەنە شۇنداق دەيدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە يەنە شۇنداق دەيدىكى، مانا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدىكى، لا يەقبەلۇللاھۇ سەدەقەتەن مىن غەلۇلىن. ئاللا تائالا مانا غەلۇلدىن، خىيانەتتىن، ئالدامچىلىقتىن كەلگەن سەدىقىنى قوبۇل قىلمايدۇ دەيدۇ. شۇنىڭ قاتارىدا بىز ئايەتتە دېگەندەك، ئوغرىلىق قىلغان، يانچۇقچىلىق قىلغان، ھاراق ساتقان، ھارام نەرسىنى ساتقان، زىنا قىلىپ، مۇشۇنداق پاھىشىۋازلىق قىلىپ، مۇشۇنداق دېگەنلىكتەك، نەئۇزۇبىللا، مۇشۇنداق ئىشلارنى قىلغان، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىنى سېتىش ئارقىلىق مۇشۇنداق پۇل مال تېپىۋاتقان، مەسىلەن، خىيانەت قىلىش، جاسۇسلۇق قىلىش دېگەنلىكتەك. بۇنىڭكى قارشىلىقىدا كۇپۇرنىڭكى دۆلىتىدىن، كۇپۇرلاردىن پۇل ئېلىپ، مۇشۇنداق بايىپتۇ. مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىنى سېتىپ، مۇسۇلمانلارنىڭ ئىچكى ئەھۋالىنى سېتىش، خارلاشقا سەۋەب بولۇش دېگەنلىكتەك، ئوغرىلىق قىلىش، يانچۇقچىلىق قىلىش، رىبا، جازانە قىلىش، مۇشۇ قىمار ئويناش، ئادەملەرنى قويۇش، ئالداش، تېنىۋېلىش، يالغان گەپ قىلىش تىجارەتنىڭ ئۆزىدە ئەمدى. يالغان گەپ قىپتۇ ئەمدى. يالغان گەپ قىلىش ئارقىلىق بىرنى ئىككى قىلىپ، قىلمىغان نەرسە قىلدىم دەپ قىلغان بۇ مۇنداق مالنىڭ ئۆزى ھەممىسى ھارام بولىدۇ. بۇ مالدا زاكات ۋاجىپ بولمايدۇ. ئەگەر زاكات بېرىمەن دېسە، بۇنداق مالنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ. ھەم بىز بۇنى زاكات دەپ قوبۇل قىلمايمىز، ئۇقساق. ئەمما بۇ ئادەم بۇ مالنى قانداق قىلىش كېرەك؟ بۇ ئادەم بۇ مالنى مەن زاكات بەردىم، تۆۋە قىلدىم دېگەن بولسا، شۇ مالنىڭ ھەممىنى قانداق شەكىلدە ئالغان بولسا، ئىگىسىنى ئۇققان بولسا، دەرھال ئىگىسىگە ياندۇرۇۋېتىش كېرەك. ئۇنى بېرىۋېتىش كېرەك. ئاندىن كېيىن بۇ مەقبۇل بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ قىلغان تۆۋىسى مەقبۇل. ئەگەردە ئۇ ئادەم ئۇنداق قىلماي، مۇشۇنداق قىلغان بولسا، كىشىنىڭ ھەققىنى، ھارامنى، ئاشۇ نىجىس گەندىنى يېگەندەكلا بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ناماز ئوقۇغىنى، زاكات بېرىمەن دەپ پاي پۇسلىغىنى، ئۇ ئۇنداق ئىش قىلىمەن، مۇنداق دېگىنى ھېچقانداق پايدىسى يوق. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر زۇلۇم، بۇنداق توغرا بولمىغان بىر يولدا كەلگەن ھەر قانداق بىر سەرۋەت مالنى، مانا، ئىسلام ئالىملىرىمىز بۇنى مال دەپ ھېسابلىمايدۇ. ھەم شۇنداق يىغقان ئادەمنى ھەر قانچە بايىپ كەتسىمۇ، بىزنىڭ كۆزىمىزدە ئۇ باي دەپ كەتسەكمۇ، ئىسلام دىن بۇنى باي دېمەيدۇ. ئۇنى كەمبەغەل دەيدۇ ئۇنى. ھەتتاكى مانا ئىلگەركى ئۆتكەن ئالىملىرىمىز شۇنداق دېگەنكى، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە بەزى بىر زالىم ئەمىرلەر بوپتىكەن. شۇ زالىم ئەمىر ئۇمارالار بولغان ۋاقىت ئۆزىدە، مانا زالىم، زۇلۇم، زالىم بولغان ئاشۇنداق ئۇنىڭ نېمىگە، ئەمىر باشلىقلارغا زاكاتنى بەرسەك بولىدۇ دېگەن. چۈنكى ئۇنىڭكى قولىدىكى مال شۇنداق جىق ئاشۇنداق بولسىمۇ، ئۇ خەقنى بوزەك قىلىپ، ئالداپ، ئاشۇنداق سوقۇپ، ئۇرۇپ، تىللاپ ئالغان مال بولغاندىكىن ئۆزىنىڭ مۈلكى ئەمەس، ئۇ كەمبەغەل ئۇ. ئەگەر ئۇنى ھەقىقىي بىر رەۋىشتە ئىسلام ھاكىمىيەت توختىتىپ، رەسمىي بىر شەكىلدە ئالساق، ھەممىنى ئېلىۋالىدىغان گەپ. ھەممىنى ئېلىۋالغان قولىدا ھېچقانداق قالمايدۇ. ھېچقانداق بىر نەرسە قالمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كەمبەغەل بولىدۇ. مانا مۇشۇ نەزەرنى ئاساس تۇتۇپ ئالىملىرىمىز شۇڭا بۇ خوراساننىڭكى ۋالىسى باركەن، بىر ۋالى ماھان نېمە نېمە دەپ، ماھى دەپ، شۇنىڭغا شۇ چاغدىكى ئالىملار شۇنىڭ زاكات بەرسەڭلار بولىدۇ دەپ پەتىۋا بېرىپتىكەن. نېمىشقا دېگەندە، ئۇ ئادەم ناھايىتى زالىم، ئەمما مېلى جىق، ئەمما زۇلۇم قىلىش ئارقىلىق خەقنى قاقتى-سوقتى قىلىپ، ئۇرۇپ، تىللاپ، سولاپ، مۇشۇنداق مۇسادىرە قىلىپ ئېلىۋالغان مال ئىكەن. شۇ مالنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ئالغان بولسىمۇ، ئۇنى كەمبەغەل دەپ ھېسابلاپ، مۇشۇنداق بەرسەڭلار بولىدۇ دەپ، مۇشۇنداق بىر پەتىۋا چىقارغان. ئەمما مۇشۇنداق خاتا ئىش قىلغان بولسا، ئىنشائاللا بۇنىڭدىن كېيىنكى زاكاتنى قەيەرگە بېرىمىز دېگەن بۇ مەۋزۇ توختىلىمىز. بۇ يەرگە بەرمەيمىز ئەمدى بۇنداق دېگەن. يەنى دېمەك، مۇشۇنداق بىر ھارام بىر يول بىلەن تېپىلغان ھەر قانداق مال ئۇ ئادەمنىڭكى مۈلكى ئەمەس. شۇ ئارقىلىق باي بولغان ئادەم باي ئەمەس. بۇ شەرئىي بۇنى باي دېمەيدۇ. چۈنكى ئۇنىڭ مۈلكى ئەمەس. مۈلكى بولمىغاندىن كېيىن ئۇ باي بولمايدۇ. باي بولمىغاندىن كېيىن نامرات. ئەگەر ئۇنى رەسمىي تۆۋە قىلغان بولسا، قانداق بىر شەكىلدە بولسا شۇنى ياندۇرۇۋېتىش كېرەك. ئەگەر ئۇنى ئۇ ئادەم شۇ ساھىبىنى، ئىگىسىنى بولالمىسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇنى ئاندىن كېيىن ئۇ مېلىنى ساۋابىنى كۈتمەيلا غېرىب مىسكىنلەرگە بېرىۋاتىدۇ. غېرىب مىسكىن ئىسلامنىڭ ئېھتىياجى بولغان يەرگە بېرىۋاتىدۇ. بۇنى ئاشۇ ئۆزىنىڭ مېلى ئەمەستە، خەقنىڭ مېلى دەپ شۇنداق بېرىپ قويىدۇ. ئۇنىڭدىن مەن بۇنى بۇنداق قىلىش ئارقىلىق مەن بۇنى مەن ئىجازە قىلدىم دەپ كۆڭلى كۆچۈرۈشكە بولمايدۇ. كۆڭلى كۆچۈرگەن بولسا گۇناھ بولۇپ كېتىدۇ. تۆۋە بولمايدۇ. بۇ مانا ھارام بىلەن مانا قىلىنغان بۇ مالنىڭكى زاكاتنىڭكى ۋاجىپ بولماسلىقى، بۇ چۈنكى مۈلكى تام ئەمەس، بۇ زاكاتنىڭ ۋاجىپ بولۇشىدىكى بىر شەرتى. يەنى ئۇ ئادەم ئۇ مالغا رەسمىي ئىسلامىي بىر شەكىلدە 100% مانا مۇنداق بىر ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ۋاجىپ بولىدۇ، ھارام مال ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى يوق ئەمەس. يەنە بىرسىگە ئاندىن كېيىن كامىل ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى دېگەن بولغاندىن كېيىن، قەرز. بۇنىڭغا زاكات ۋاجىپ بولمايدۇ. يەنى بىر ئادەمنىڭكى قەرزى باركەن. بۇ ئادەمنىڭكى ئۈستىدىكى بۇ قەرزگە ئۇ ئادەمنىڭكى زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۇ ئۈستىدىكى قەرزنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ مۈلكى ئەمەس. چۈنكى قەرز ئىگىسى خالىغان ۋاقىتتا ئېلىپ كەتسە، ئېلىپ كېتىۋېرىدۇ. شۇڭا ئۇنىڭغا ئۇ ئادەم ئادەمگە نىسبەتەن مانا بۇ زاكات، بۇ قەرزنىڭكى ئۆزى ھەرقانچە جىق بولۇپ كەتسىمۇ، ئۇ ئادەم ئۇنىڭغا زاكات بەرمەيدۇ. ئەمدى بۇ زاكات، مانا بۇ قەرز ئىككى ئەمدى. قەرز ئىككى خىل بولىدۇ. بىرسى، بىر ئادەم قەرزى باركەن، ئۇنىڭكى بېرىش ئېھتىمالى بار. يەنى بېرىدىغان قەرز. بېرىدىغان قەرز بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەم زاكات بەرمەكچى بولسا، ئۇ ئادەمدە مەسىلەن 200 مىڭ كوي ياكى 100 مىڭ كوي پۇل بار بىر ئادەمدە. ئەمما ئۇ ئادەم باي ئادەم، ئۇ بېرىدۇ ئەمدى. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى رەسمىي ئۇ ئادەمنىڭ مۈلكى بولغان بولىدۇ. شۇ خەقنىڭكى قولىدا تۇرسىمۇ ئۇ پۇل، شۇ ئادەم، «ئاي، مېنىڭ پۇلۇم» دەپ ئۆزىنىڭكى بار پۇلىغا ھېسابلاپ بېرىدۇ. بۇ بىر قەرز نېمىسى. يەنە بىر قەرز نېمىسى بار. يەنە بىر خىل قەرز، ئۇ بىر ئادەمدە 50 مىڭ كوي پۇل بار. لېكىن ئۇ ئادەم ئۇنىڭدا ھۆججىتى يوق. يا ئۇ قەرزنىڭكى ئىگىسى تېنىۋالغان، يوق دەپ تۇرۇۋالغان. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇ پۇلغا زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭ مۈلكى دەمەس. ئەمما ئۇنىڭغا پاكىتىمۇ يوق، ئۇ ئادەم ھەم تېنىۋالدى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۇ مالغا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق، يەنى 100% بولمىغان بولىدۇ. بۇ كەمچىل، بىر قەدەر كەمتۈك، يەنى ئاز ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى قالغان بولىدۇ. بۇنىڭغا بولمايدۇ. ئەمدى شۇ 100% بىر شەكىلدە بۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەم مەلۇم بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن، مانا مۇشۇ ئۆزىنىڭ ئىنسابىغا كېلىپ، مەسىلەن، بېرىمەن دەپتۇ. بېرىمەن دېگەن بولسا، 50 مىڭ كوينى بەرگەن بولسا، شۇ بەرگەن كۈندىن باشلاپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسلى ئاشۇ پۇلغا ھېسابلاپ، ئاندىن كېيىن قەرزنى بېرىدۇ. ئەمما ئۆتۈپ كەتكەندىن كېيىن، مەسىلەن، 5 يىل يا 6 يىل ئۇنى بەرمىدى. بەرمىگەن بولسا، ئۇنىڭكى، ئۇنى ھېسابلاپ، ئۇنى بەرمىسىمۇ بولىدۇ. شۇ قولىغا تەگكەن كۈنى تارتىپ، شۇنىڭدىن باشلاپ، ئەنە يېڭىدىن ھېسابلاپ، ئۇ ئادەم يىلغا توشتۇرۇپ، مۇنداق زاكات بېرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن قەرزگە رەسمىي، يەنى ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى دېگىنىمىزدە، ئۇ ئادەمنىڭكى مېلىنى، مەسىلەن، دۆلەت مۇسادىرە قىلىپ كېتىپتۇ. بىر يەردە يۇتۇپ كېتىپتۇ. بىر يەرگە كۆمۈپ قويۇپتىكەن، ئۇنى تاپالماپتۇ. مەسىلەن، بىر يەرگە ئېلىپ قېچىپ كېتىپتۇ، ئوغرىلاپ كېتىپتۇ دەيلى. مانا بۇ ئادەم، ئۇ مېنىڭ مالىم دېسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە 100% ئىگىدارچىلىق قىلالمايدۇ. چۈنكى دۆلەت مۇسادىرە قىلىپ كەتكەندىكى زالىملار ئۇنى ئىگىدارچىلىق قىلالمايدۇ. ئۇنىڭدىن ئوغرىلاپ كەتكەندىن كېيىن ھەم تاپالمايدۇ، ئۇنتۇلۇپ قالغاندىن كېيىن ھەم يوق. بۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر شۇنداق بىر مال بىر يەرگە كۆمۈپ يا مۇسادىرە قىلىپ مۇشۇنداق قىلىپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى مېلى ياكى بار دەپ قارالسىمۇ، ئۇ ئادەمنىڭ رەسمىي ئۇ مالغا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقىدىن ئىبارەت بولغان، ئۆزى ئىختىيار قىلغان ھالەتتە قانداق سەرپ قىلىش، قانداق ئىشلىتىش بولمىغان بولغاندىن كېيىن، ئۇنى ئەمدى ئۇنداق مالغا زاكات ۋاجىپ بولمايدۇ، چۈنكى ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى يوق. مانا بۇنىڭغا ئاساسەن، يەنى ھەر قانداق بىر ئادەمنىڭكى قەرز مۇشۇنداق بولغان بولسا، بېرىدىغان قەرز بولغان بولسا، بېرىدۇ، ئۇنىڭغا زاكات بېرىدۇ. يۇتۇپ كەتكەن، مۇسادىرە قىلىنغان ۋە ھاكازا مۇشۇنداق بىر ئىشلار بولغان بولسا، بۇنىڭغىچۇ بەرمەيدۇ. يەنە بىرسى ئەمدى ھازىرقى زامانىمىزدا بولغان بىر مەسىلە بار. مەسىلەن، بىر نەچچە ئادەملەر، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە شىركەتتە ۋە ھاكازا دۆلەتتە ۋە مائارىپ نېمىلىرىدە ئىشلەيدۇ. ئىشلىگەندىن كېيىن مەلۇم بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن جەزمەن دۆلەت پالان ۋاقتى كەلگەن ۋاقتى يۈزىدە مانا مۇكاپات بېرىدۇ دەيدۇ، ئېنىق ئەمدى. مەسىلەن، ئايدا، 2 ئايدا، 3 ئايدا ئېنىق بولىدىغان بىر مۇكاپات، بىر پۇل بار. مانا بۇ پۇلغا قانداق قىلىدۇ؟ ئەمدى بىر تەرەپتىن، چۈنكى شۇ ئاي توشقان ۋاقتى بېرىدۇ ئەمدى. يەنە بىر تەرەپتىن، ئۇ ئادەم ھازىر ئىشلىتەلىسە مۈلكى يوق. بۇنىڭغا قالغان ۋاقىتتا قانداق قىلىدۇ دېسە ئالىملىرىمىز، بۇنىڭغا قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم شۇ زاكاتنى قاچانكى قولىغا تەگكەن ۋاقتى ئۆزىدە شۇ قولىدىكى مالغا ھېسابلاپ بىللە قوشۇپ، زاكىتىنى بىللىچۇ بېرىدۇ. بۇنىڭغا ئەمدى ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق، يەنى 100% بولمىدى دەيمىز. چۈنكى 100% بولۇش ئۈچۈن شۇ مالنىمۇ شۇ 2 ئاي يا 3 ئاي بۇرۇن، شۇ ۋاقىتتىن، مۇئەييەن ۋاقىتتىن بۇرۇن ئالىمەنسە ئالالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ زاكاتقا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق مانا 100% بولمىغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەردە مۇنداق بىر مال بولۇپ قالغان بولسا، مانا ئۇ زاكاتچۇ ئۇنىڭدا ۋاجىپ بولمايدۇ. قاچانلىق ئالغان بولسا، شۇ چاغدا مانا ۋاجىپچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله على خير خلق محمد وعلى آله وأصحابه أجمعين. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله.